شاهرو خير ته آهي نه؟ ها خير آ سلطان. ڳالهه ڪر. مان اڄ توسان جهيڙو ڪرڻ آيو آهيان. يار ڪو بادشاهه آهين. تون منهنجو يار آهين، ڀاء آهين. ڀائرن سان ڪو جهيڙا ڪبا آهن ڇا؟ ٿيندا آهن. قرب جا، سچ جا، حق جا. اڄ واقعي تنهنجا تيور مٽيل آهن. چئو. سلطان ڀاء، جيڪڏهن منهنجو چوڻ وٺين ها نه ته اهي مسئلا ئي نه ٿين ها. ميرو سان شادي وارو مسئلو اهو نه؟ ها. فرض ڪر جيڪڏهن اسان اک نه پٽيون ها ته مهرو جو ويهانء گوهر سان ٿي چڪو هجي ها ۽ پوء ته تون ڄاڻين ٿو ته سڄو ڳوٺ سورن ۾ هجي ها. پرو، تون ڪونه ٿو سمجهين. يار مان سمجهان ٿو. تون نه ٿو سمجهين سلطان. يار پرو، هو وڏيري لائق خان جي ڌيء آهي. هنن جا اسان جي مٿون احسان آهن ۽ مان احسان فراموش ڪيئن ٿيان؟ ته پوء ڇا ٿي پيو؟ شريعت ۾ ڪو گناهه ته ناهي. اميري غريبي اها نه هوندي آهي. ڏس يار، مون به مهرو توسان محبت ڪندي آهي ۽ اڃا تائين ڪري پئي. پر يار پرو، آئون ته هن کي سائڻ ڪري ڇڏيندو آهيان، هڪ ادب ۽ احترام سان. توکي شادي ڪرڻ عجيب ٿي لڳي. آئون هن ڳوٺ ۾ ان ڳالهه کان پوء مري نه وڃان. سلطان ڀاء، تون هن کي سائڻ ڪري ڪوٺيندو آهين، ادي ته ناهينس چوندو نه، ته پوء ان ۾ لڄ، شرم، احسان فراموشي جي ڪهڙي ڳالهه آهي؟ پرو، تون چريو ته ناهين؟ چريو مان نه، تون آهين ڀاء سلطان. يار، تون ڪونه سمجهندين. ڀلا اهو ته ٻڌاء، تون جيڪو هر وقت بيسري وڄائيندو رهندو آهين، اها ڇا جي علامت آهي؟ ها، جن جي من ۾ محبت جو بصيرو هجي نه، پرو، اهي ڪلا سان پيار ڪندا آهن ۽ ڪلاڪار محبت جي لڙڪن مان ٺهندو آهي، جنهن ۾ انسانيت پلبي آهي. يار، سڀ خبر هوندي به تون غلط رستي تي آهين. واه سلطان، واه. ٺيڪ آ، مان تنهنجي ڳالهه تي عمل ڪندس پرو، پر يار تون مون کي ٻه ٽي ڏينهن ڇڏ. ٺيڪ آهي سلطان ڀاء. ظاهر ئي آ، پوء ائين ته ٿيندو نه. وريام دشمن سان اڳ پوء سوچي وڙهبو آ. پاڻ ڪم اهڙو ڪنداسين جو نانگ به مري ۽ لٺ به بچي. بس رڳو نڪ کڻي ڳوٺ ۾ گهمي سگهون. ائين ئي ٿيندو، گهٻراء نه. هلي آ. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.